السلام علیکم یوٹیوب فیملی، چون اتاں شما؟ امید ہے شما درو جوڑ وش اتاں، ما بھی وش الحمدللہ، اللہ شکری۔ ہر جاگہ نشتگے، ہر جاگہ چی چارگے، اللہ شمارا وتی حفظ و امان توکا بکاں۔ اللہ صحت تندرستی بداں، رزق روزی بداں، اللہ کسی محتاج مکاں۔ آمین۔ مرچی من شمئے گوما وتی پایہ ریسیپی ءَ شیئر کناں۔ انچو کہ انی مئے کرا باز سردی نا، گڑا سردی ءِ ٹیم ءَ من عمرہ گراداں پایہ۔ منی پایہ ریسیپی باز آسان ایں، دگہ باز وشیں بھی باز۔ اے انی من لویگ ءِ توکا تیل مان کو، نیم کوپ ءَ چہ کمو کم۔ پدا اے توکا من زو یک کسانی درمیانہ سائز ءِ پیمازے من زرتگ تا، بارگ بارگ ءَ برتا، ہما مان کو، ایرت ایرتا برتی پیماز مان کو۔ من پسے پایا زرتا، اے من صاف کتا، ششتگاں، اے لاڑ داتگاں۔ 8 گلاس آپ زرتا، اے توکا چی 3 گلاس کم بیتا نا آپ، گڑا منا کشتگاں بس۔ ہمینچو لاڑ داتگاں کہ گلاسے، 3 گلاس آپ کم بہ بی نا۔ نی من پیماز توکا مان کو 4 ٹیبل سپون یا 5 ٹیبل سپون سونڈے پیسٹ، 4-5 ٹیبل سپون سیرکے پیسٹ۔ تازہ ایں سیرک دگہ سونڈ من زرتا چپتا الگ الگ، ہما مان کتا، چاہے شما اور چوپے مان کنا۔ بلے مطلب ہما حسابے چٹانکے سونڈ دگہ چٹانکے سیرک۔ ہمینچو ما مان کناں ایشی توکا۔ من ایشی توکا مان کتاں کمو پیمازے گوما، کمو سور تر، سور نہ تر نہ، بس انچو وشیں بوئے در بیا، کچا پن دیر بیا نا، سور سیرکے دگہ سونڈے۔ نی گڑا من ایشی توکا مان کت یک دگہ نیم ٹیبل سپون سورے مرچ، دگہ ہلدار وتی حساب، ہلدار نہ، واد وتی حساب ءَ چی سوری مان کنیتے۔ ہلدار من زو نیم ٹی سپون مان کو۔ نی من شری سرا مسالہ شتکو بگتاں۔ نی من اے پایا مان کنگیاں۔ اے پایا من پدا شمارا گوشگاں، من لاڑ داتگاں ہاف ٹی سپون، نیم چمچی ہلدار درتہ بیتا، دگہ واد ما مان نہ کتہ بیتا، 1 ٹیبل سپون سیرک تومے پیسٹ زرتہ بیتا، دگہ 8 کوپ آپ زرتہ بیتا۔ ہمائی توکا لاڑ داتگاں۔ 8 کوپ آپاں چی 3 کوپ بچکو چی بیتا، 5 بچتا، 4 یا 5 کدا آپ بچتا۔ گڑا منا الگ کتاں آپ، پایا الگ کتاں۔ انی من ایشی توکا مسالہ توکا پایا کمو بگتاں۔ ایشی توکا من 1 کوپی آپ مان کو، نی دپ بس بلی کمو آپے ہشک بیاں، گڑا من ایشی توکا اے دورو مان کناں۔ دورو جو استاں 4 ٹیبل سپون تقریباً من زرت۔ اے منی باز مزنیں چمچی نا، اے 4 ٹیبل سپون کدا من زرت۔ نی ہمے دورواں زیراں کمو چو جناں تاکہ ڈک ڈک مہ بیاں، گڑا من زیراں اے پایا توکا مان کناں۔ اے ریسیپی باز ایزی، دگہ باز وش اڈ بیاں۔ ایشی توکا ہچ بھی دگہ مسالہ مان نہ بی، بس ہمیشاں ہلدار، سوری مرچ، واد، دگہ دورو۔ سیرک دگہ سونڈ جو ہستیں، توم دگہ سونڈ پیسٹ جو ہستیں، آ زیادہ مان کنانی من عمرہ۔ ایشا چی باز وشیں ٹیسٹ کہتیں، باز وش بیاں۔ پایا توکا من عمرہ یک چٹانکے سونڈ، یک چٹانکے سیرک ہمینچو مان کناں۔ نی شری سرا ایشی آپ ہشک نیاں، مطلب کمو مسالہ توکا ایشی را بوگگیاں من ہمے جو 1 کوپی آپ مان کتتا، آپ ہشک بیتگاں کمو تقریباً۔ نی من زیرگیاں ایشی توکا دورو مان کناں۔ دورو مان کناں، ایشی تیل الگ بیتنتے۔ نی من دورو مان کناں ایشی توکا۔ پدا کمو دورو گوما بگانی۔ دورو گوما کہ کمو بگانی، ہمینچو ایشانا بگے، ہمینچو وش بی ایشی ٹیسٹ نا، مسالہ بگگ بے، ہمینچو وش بی ٹیسٹ۔ نی دورو گوما کمو بگانی، گڑا پدا من ہما جو آپ بچتگاں بتگاں، 4-5 کوپے جو من لاڑ داتگاں پایا، ہما آپاں پدا مان کنانی۔ گڑا من زیراں ایشیا آستے آسے سرا پر کناں۔ دپے بند کناں، آستے آسے سرا پر کناں۔ 1 گھنٹہ یا چی کم و زیادہ تک تیار بیاں اشی۔ اے ہمے آپاں ہلدار والا جو من پایا یہ کشتگاں، ہمیشاں من پدا مان کنگیانی۔ اے تقریباً 4-5 کوپ آپاں۔ نی من ایشی دپا بند کناں۔ ایشی آس آستی اے ہمے آستی آس ءِ سرا انچو گردی پورا گلاں۔ دپ بند کنگی بس گردگی۔ ہمیشی منی ریسیپی۔ درستاں چی آسانی پایا ریسیپی، بلے درستاں چی وش اڈ بیاں۔ ما بکنے بچارے ایشی تیار بیتاں۔ نی من لاتیں زرتا تریت کتگاں، تندوری نان پلینتا دگہ ایک لاڑ داتا ایر کتا، ہمے ڈول بھی منا وش بی، اے ڈول بھی ایشی۔ انی سردی شروع ہے نا، گڑا سردی ءَ منا را باز مزہ دا ہمے۔ ہمیشی مرچی منی پایا ریسیپی من شمے گوما شیئر کت۔ امید ہے شمارا پسند اتکا۔ لائک، شیئر، سبسکرائب بکنتاں۔ اگر ریسیپی پسند اتکا ضرور لائک ءِ بٹن دبائینتاں۔ وتی خیال ءَ ایر کنے، وتی دعائانی توکا یات کنے۔ اللہ نگہبان۔